آموزش زبان گیلکی درس 12. این میشه من دارم میرم. گوش و تکرار. مو شو دارم. شو دارم. درم. شو دارم. مو شو دارم. بگید من دارم میرم. مو شو دارم. مو شو دارم. این میشه کجا داری میری؟ گوش و تکرار. کوی شو داری؟ شو داری. دری. شو داری. کوی شو داری؟ بگید کجا داری میری؟ کوی شو داری؟ کوی شو داری؟ سعی کنید بگید دارم میرم پیش مادر. شو دارم مارور. شو دارم مارور. ور. ور. بگید پیش مادر. مارور. مارور. حالا سعی کنید بگید من پیش مادر هستم. مو مارور هیسم. مو مارور هیسم. هیسم. وریسم. اینم میشه من پیش مادرم. گوش و تکرار. مو مارور دارم. مو مارور دارم. درم. درم یعنی هستم. بگید من پیش مادرم با فعل درم. مو مارور دارم. مو مارور دارم. حالا سعی کنید بگید من پیش مادر دارم میرم. مو مارور شو دارم. مو مارور شو دارم. فعل شو دارم از 2 بخش تشکیل شده. بخش اول فعل شون به معنی رفتن و بخش دوم فعل درم به معنی هستم. بگید من در حال رفتن هستم یا من دارم میرم. مو شو دارم. مو شو دارم. این میشه من دارم میام. گوش و تکرار. مو همه دارم. همه دارم. همه. مو همه دارم. فعل همن در گیلکی به معنی آمدن هستش. بگید من دارم میام. مو همه دارم. مو همه دارم. این میشه کی داری میای یا چه وقت تصمیم داری بیای. گوش و تکرار. کن همه داری؟ کن همه داری؟ همه داری. کن همه داری. کن یعنی کی، چه وقت. سعی کنید از من بپرسید کی دارم میام گیلان. کن همه داری گیلان؟ کن همه داری گیلان؟ این میشه فردا دارم میام گیلان.
گوش و تکرار. فردا همه دارم گیلان. فردا همه دارم گیلان. فردا. فردا همه دارم. فردا یعنی فردا. بگید کی، چه وقت. کن. کن. بگید فردا. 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 این میشه من قصد آمدن به گیلان ندارم یا عملا من گیلان دارم نمیام. گوش و تکرار. مو گیلان همه دنم. مو گیلان همه دنم. همه دنم. گیلان همه دنم. دنم. همه دنم یعنی تصمیم ندارم بیام. قصد آمدن ندارم که در واقع صورت منفی شده ی همه دارم هستش. بگید من گیلان هستم. مو گیلان هستم. مو گیلان دارم. سعی کنید بگید من گیلان نیستم. مو گیلان نیستم. مو گیلان دنم. حالا سعی کنید بگید من در حال آمدن به گیلان نیستم یا عملا من دارم نمیام گیلان. مو همه دنم گیلان. مو همه دنم گیلان. همه دنم. دنم. مو همه دنم گیلان. به این قسمت فقط گوش کنید. دارم میام. همه دارم. دارم نمیام یا تصمیم ندارم بیام. همه دنم. دارم میرم. شو دارم. دارم نمیرم یا تصمیم ندارم برم. شو دنم. شو دنم. این میشه من فردا قصد رفتن به مدرسه ندارم یا عملاً فردا دارم نمیرم مدرسه. گوش و تکرار. مو فردا مدرسه شو دنم. مو فردا مدرسه شو دنم. شو دنم. مدرسه. مدرسه شو دنم. مو فردا مدرسه شو دنم. بگید قصد رفتن ندارم یا عملاً دارم نمیرم. شو دنم. شو دنم. بگید قصد آمدن ندارم یا عملاً دارم نمیام. همه دنم. همه دنم. پایان درس 12.